ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ماۋزۇدىن بۇرۇن چىسلا مۇنداق. 2020-يىل 8-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە جۈمە. ئامېرىكا ياپونىيە ئەڭ زور بىرلەشمە ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. ياپونىيە مەتبۇئاتلىرى چۈشەندۈردى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 20-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ياپونىيە ۋە ئامېرىكا 15-كۈنىدىن 17-كۈنىگىچە شەرقىي دېڭىز، 18-كۈنىگىچە شەرقىي دېڭىزدا بۇ يىللىق زور كۆلەملىك ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. ئىككى دۆلەت ھەربىي ئايروپىلانلىرى ۋە ھەربىي پاراخوتلارنى چىقىرىپ مانېۋىرغا قاتناشتۇردى. بۇ مانېۋىر ئازادلىق ئارمىيەنىڭ شەرقىي دېڭىز، جەنۇبىي دېڭىز رايونلىرىدا كېڭەيمىچىلىك قىلىشىغا تەھدىت سېلىش ھەرىكىتى دەپ قارالدى. ياپونىيە ئىقتىساد خەۋەرلىرى گېزىتى مۇنداق خەۋەر قىلدى. ياپونىيە ھاۋا ئارمىيەسى قوغدىنىش قىسىملىرى بىلەن ئامېرىكا ئارمىيەسى 18-كۈنى زور كۆلەملىك ھەربىي بىرلەشمە مانېۋىرى ئۆتكۈزۈپ، شەرقىي دېڭىز، ياپونىيەنىڭ شەرقىدىكى تاقىم ئاراللار، توققۇز ئارال ۋە تەيۋەننىڭ شەرقىي شىمالىغىچە مۇشۇ ئەتراپتا F-15، F-35، B-1 بومباردىمانچى ئايروپىلان قاتارلىق ئايروپىلانلار، توققۇز دانە ئايروپىلان چىقىرىپ ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. ياپونىيە دېڭىز قوغدىنىش قىسىملىرىنىڭ قوغلىغۇچى پاراخوتى لياڭيۇ، بەلگىلىك ئامېرىكا دېڭىز ئارمىيەسىنىڭ ماستىن بەلگىلىك قوغلىغۇچى پاراخوتى 15-كۈنىدىن 17-كۈنىگىچە شەرقىي دېڭىزدا بىرلەشمە ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. رىگام بەلگىلىك ئاۋئاماتىكا ياپونىيەنىڭ جەنۇبىي دېڭىز يۈزىدە ئاۋئاماتىكا زەربىدارلار گۇرۇپپىسى ياپونىيەنىڭ جەنۇبىي دېڭىز يۈزىدە قۇتقۇزۇش مەشقى شەكىللىك ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. يەنە بىر خەۋەر، ھۆرمەتلىك ۋەتەنداش. خەلق گېزىتى، جۇڭگونىڭ گېزىتى ياكى رېنمىنباۋ. ئامېرىكا ئايرىلىپ كەتمەكچىمۇ؟ نەدە ئۇنداق ئىش بار ئىكەن؟ ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 19-كۈنى خەلق گېزىتىدە، 20-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كۆردىڭىز، مۇشۇ ماۋزۇنىڭ ئۆزىگىلا دىققەت قىلىڭ جۇمۇ، ۋەتەنداش. خەلق گېزىتى، جۇڭگونىڭ خەلق گېزىتى. ئامېرىكا ئايرىلىپ كەتمەكچىمۇ؟ يەنى جۇڭگودىن ئايرىلىپ كەتمەكچىمۇ؟ نەدە ئۇنداق ئىش باركىن؟ مۇتتەھەمنىڭ مەنتىقىسى مۇشۇ ماۋزۇدا كۆرۈنۈپ تۇرۇۋاتىدۇ، ۋەتەنداش. نەدە ئۇنداق ئىش باركىن؟ بۇ ماقالە مۇنداق باشلاندى. يېقىندىن بېرى جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ نۆل نۇقتىغا چۈشۈپ قېلىشىغا ئەگىشىپ، ھەر قايسى ساھەلەر بويىچە ئايرىلىپ كېتىش، يەنى جۇڭگو ئامېرىكا ئايرىلىپ كېتىش ھادىسىلىرى، ئالامەتلىرى كۆرۈلۈشكە باشلىدى. شۇنداقلا جۇڭگو ئامېرىكىغا قارشى تۇرۇش جەھەتتە داۋراڭ سالدى. ئامېرىكا ئۆزىنىڭ پۇتىغا ئۆزى پالتا چاپتى دەپ ئەيىبلىگەن جۇڭگو ئايرىلىپ كېتىش مەسىلىسىدە ئالاق-جالاق بولۇپ ئۆزىنى قاچۇرۇشقا باشلىدى. يېقىندا كومپارتىيەنىڭ ئورگان گېزىتى خەلق گېزىتى، يەنى رېنمىنباۋ ئامېرىكىنى ئەيىبلەش ۋە ئامېرىكىدىن ئايرىلىپ كېتىشنى رەت قىلىش ھەققىدە ئېلان قىلىنغان ماقالە كىشىلەرنىڭ دىققىتىنى جەلپ قىلدى. جۇڭشىڭ ئىمزاسىدىكى بۇ ماقالىگە ئايرىلىپ كېتىش ۋەزىيىتىنى خاتا ھۆكۈم قىلىش، ئايرىلىپ كېتىش بۇ ۋەزىيەتنى خاتا ھۆكۈم قىلىشتىن ئىبارەت تەتۈر ھەرىكەتتۇر دەپ ئىمزا قويۇلدى. گېزىت ئامېرىكا جۇڭگو ئايرىلىپ كەتمەسلىك توغرىسىدىكى مەيدانىنى ئومۇميۈزلۈك بايان قىلدى. ماقالىدە مۇنداق دېيىلدى: ئامېرىكا جۇڭگو دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان 40 يىلدىن بېرى ئىككى دۆلەت ئاللىقاچان چوڭقۇر سىڭىشىپ كەتكەن مەنپەئەت ئورتاق گەۋدىسى شەكىللەندۈردى. ماقالىدە سودا سانلىق مەلۇماتلىرى ۋە ئامېرىكا شىركەتلىرىنىڭ جۇڭگوغا مەبلەغ سېلىشى قاتارلىق مىساللار قاتار تىزىلىپ، ۋە جۇڭگو ئامېرىكا ئىقتىسادى بىر-بىرىگە باغلىنىپ تۇرۇش كېرەك، ھەرگىز ئايرىلىپ كەتمەسلىك كېرەك، دېيىلدى. ماقالىدە ئامېرىكا سىياسىيونلىرىغا ھۇجۇم قىلىپ، بەزى سىياسىيونلار ئايرىلىپ كېتىش نەزەرىيىسى ئارقىلىق رېئاللىقنى بىر تەرەپ قىلىپ، ۋەزىيەتكە توسقۇنلۇق قىلىۋاتىدۇ. بۇ ساراڭنىڭ جۆيلۈشىدىن ئىبارەت خىيالپەرەسلىكتۇر، دېدى ماقالىدە. ئامېرىكا جۇڭگودىن ئايرىلىپ كەتكەندە ئامېرىكىنىڭ قانداق زىيان تارتىدىغانلىقى مىسال كەلتۈرۈلدى. بەلكى جۇڭگو بىلەن بولىدىغان ئەڭ زور ئىقتىسادىي مۇناسىۋەتتىن ئايرىلىپ قالىدۇ ئامېرىكا، دېدى ۋە دېيىلدى. ئۇنىڭدىن كېيىن جۇڭگولۇقنىڭ ئادىتى بويىچە تەنقىدلەش، يەنى تارىخنىڭ چارقىنى ئالغا ئىلگىرىلەشتىن كەينىگە بۇراش يا كەينىگە ھەيدەش، تارىخنىڭ ھارۋىسىنى كەينىگە ھەيدەش، ئۆزىنىڭ پۇتىغا ئۆزى پالتا چېپىش دەيدىغان سۆزلەر ماقالىدا تەكرارلاندى. بىر تەرەپتىن ئايرىلىپ كەتمەيمەن، نەدە بۇنداق ئىش بار ئىكەن دەيدۇ. بىر تەرەپتىن ئامېرىكا سىياسىيونلىرىنى تەنقىدلەۋاتىدۇ. ھازىرقى كۈندە بۇنىڭغا بېرىدىغان جاۋابىڭىز، جۇڭگو نېمە قىلىشنى بىلمەيۋاتىدۇ.